تاں پیو کوں آہدا ہئی بھئی اے کملا ہے۔ اچھا۔ تے ماء آہدی ہے بھئی سیاݨا ہے۔ ٹھیک ہے۔ اس دے بعد جیڑھے نا پیو آکھے بھئی ایویں با شہزادی، اے ہے کملا، اس کوں گھروں کڈھوں۔ ماء دا ہاں ہوندے، اوں آکھے توں نکل ونڄ، میں اس کوں نہ کڈھدی۔ ٹھیک ہے۔ اے سیاݨا ہے۔ اوں آکھے سیاݨا ہے تاں میں تیکوں بھول بھن ݙیندی ہاں۔ بھن ݙینا۔ اوں ݙتا 100 روپیہ۔ اوں آکھے ٻچڑا ونڄ، بازار چوں کجھ سودا گھن آ۔ اچھا۔ اچھا، اوں آکھے ٹھیک ہے بابا، وینا۔ 100 روپیہ گھن کے ٹر پیا۔ ٹھیک ہے۔ اڳوں ڳیا ہے تاں چھوہر ودے ہن ٻلی کوں گھیلی، رسی گھت کے۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، اے کیوں گھیلی ودے وے شودی کوں؟ اوں آکھیا، شودی ہے، سئیݨ ڄاوی سارا ساݙا کھیر پی ڳئی ہے۔ ٹھیک ہے۔ تساں آکھے، شودی آہدے توں؟ توں اپݨا کم کر۔ اوں آکھے، نہیں، اچھا ایویں کرو، اے 100 روپیہ گھنو چا، اے ٻلی میکوں ݙیو چا۔ بس ٹھیک۔ اوں آکھے، ایہا جیہاں کوئی ڳالھ ہے؟ چھوہراں ایویں لیک جیویں اے حلالی ٻیٹھن۔ اچھا۔ انہاں 100 روپیہ ٻوجھے تے گھتے۔ ٻلی کوں بادشاہ دا پتر نپیندا تے سدھا گھر گھن ڳئے۔ ونڄ کے تے نوکراں کوں آکھیس بھئی اینکوں کوٹھے دی چنڈ اچ ٻنھ ݙیو۔ اینکوں ماس کھواؤ تے کھیر ہی پلاؤ۔ ٹھیک۔ اے موٹی تھیوے۔ بادشاہ جو ݙٹھے نا ٻلی کوں، نے وڑے با شہزادی دو۔ اونکوں آکھے، آ بھلا تھیوی، ٻہوں سیاݨے تیݙا پتر۔ واقعی توں ٹھیک آہدی ہیں۔ ٹھیک ہے۔ اخیر او جو آئے، تے اوں ݙٹھے، ٻلی تاں پئی ہئی ٻدھی۔ اخیر اوں آکھے، اے بازار اچوں سودے گھن آ۔ اوں آکھے، بادشاہ، میݙا پتر سیاݨا ہے۔ اخیر اوں آکھیا، اچھا ہاں، اے 100 روپیہ ٻئے۔ ونڄ بازار اچوں سودے گھن آ۔ اوں آکھیا، ٹھیک۔ بازار اچ ویندا پیا ہئی تے چھوہر اڳوں ودے ہن، چوہا نپی۔ اچھا۔ چوہے کوں گھیلی ودے ہن۔ اوں آکھیا، کیوں شودے کوں گھیلی ودے وے، ظالم دے ٻچے، اے او اے۔ خدا کن نوے ݙردے؟ اوں آکھیا، اچھا، اے کھوݙ ماری پئے۔ اے ہر شے ساݙی خراب کر ویندے۔ اچھا۔ تے توں ایݙا نیک ہیں، تے 100 روپیہ ݙے چا تے گھدی ونڄ۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، 100 روپیہ ہی نہ تے چوہا میکوں ݙیو چا۔ ٹھیک، ٹھیک۔ او چوہے کوں مونڈھے تے رکھیس تے ٻہوں مسیں چوہے چوہا۔ چوہا ہئی، اچھا، گپ تاں نہیں۔ ہاں۔ اخیر او مونڈھے تے رکھ کے ٹر پئے۔ او گھر گھن آئے۔ گھر گھن آئے تے اوں نوکراں کوں آکھے بھئی ٻنھ ݙیو۔ ٹھیک ہے۔ چوہے کوں ٻنھ ݙتا نے چنڈ اچ۔ اس دے بعد جیڑھے نا، اخیر بادشاہ آ وڑے، ݙٹھے چوہے دو۔ اوں آکھے بھئی ڳالھ سݨ، واقعی میݙا پتر سیاݨے۔ ذال دو ڳئے۔ ذال کوں آکھے، آ بھئی، میں غلط ہم، پتر تیݙا ٻہوں سیاݨے۔ اے چوہا نپ گھنے۔ 100 روپے دا گھنے۔ اوں آکھے بھئی ٹھیک ہے، او جیلے آئے۔ چوہا جو لیلے جے جائے۔ ہاں، اوں آکھے ڳالھ ایویں جو بادشاہ تیݙی ڳالھ ٹھیک ہے، تے میݙا دل نہیں آہدا۔ میݙا دل نہیں منیندا حالے۔ میݙا دل نہیں آہدا، اے میݙا پتر سیاݨے۔ اچھا۔ اوں آکھیا، اچھا ٹھیک ہے، سیاݨے نا؟ ہاں میݙا پتر۔ اوں آکھیا، 100 روپیہ ٻیا ہئی آ۔ ٹھیک ہے۔ ونڄ بازار اچ سودے گھن آ۔ او تاں وت ڳیا ہے۔ وت ڳیا ہے تاں اڳوں خان جوڳی ٻیٹھا ہئی۔ تے سپ کوں نپی ٻیٹھا ہئی، مشکی سپ ہئی۔ اچھا۔ اخیر اوں کوں آکھیس بھئی، لالا، اے کیوں نپی ٻیٹھے؟ اوں آکھیا، لالے دا پترو، اے میݙا رزق دا مسئلہ ہے۔ ٹھیک۔ میں اسے تے رزق کمانا تے ٻالاں کوں نے کھوینا۔ توں آہدیں کیوں نپی ٻیٹھے؟ ٹھیک۔ اوں آکھیا، اچھا ایویں کر، اے 100 روپیہ ہئی آ، تے اے سپ میکوں ݙے چا۔ ٹھیک۔ اوں آکھیا، 100 روپیہ ݙے چا تے سپ گھن۔ اوں سپ چا چائے، چا کے تے آ کے تے چنڈ دے وچ اونکوں ٻنھ ݙتا۔ ٹھیک۔ نوکراں کوں آکھیا بھئی اینکوں کھوائی پلائی آ۔ بادشاہ جو ہے نا، تے ݙٹھے سپ کوں، اوں آکھیا، اڳے تاں ہئی کملا، تے ہݨ پتہ لڳدا جو میݙا پتر سیاݨے۔ ٹھیک۔ جو اے لڑسی ایندی اپݨی ماء کوں، ایندا کجا ویسی نکل، میں شادی چا کریساں ٻئی۔ ٹھیک۔ نہ اے بھونڈݨ ہوسی، تے نہ اے روز دے مرݨے ٻلے تے فیاݨ ڈھینگ تے نہ ہوسی۔ ٹھیک۔ اوں آکھیا، آ با شہزادی، اڳے تاں میں کوڑا ہم، تے ہݨ میں ہی سچا تھی ڳیاں جو بالکل واقعی اے تیݙا پتر ٻہوں سیاݨے۔ اوں آکھیا، مشکی تے لت آ ڳئی وی آ ݙے۔ ݙٹھے تاں سپ اڳوں ٻدھا پیا ہئی۔ اوں آکھیا، بادشاہ، پتر میݙا سیاݨے۔ ٹھیک ہے۔ اوں وت ٻیا 100 ݙتے۔ اوں آکھیا، ہاں ٻچڑا سودے گھن آ۔ ٹھیک ہے۔ اخیر او جو ڳئے، اڳوں چھوہر ودیاں ایویں ہیݨا کتا ہئی پاول جیہاں، تے اونکوں گھیلی ودیاں رسا گھت کے۔ ٹھیک ہے۔ انہاں آکھیا، کیوں شودے کوں گھیلی ودے وے؟ اوں آکھیا، شودے، تیکوں انہاں شیطانیاں دا پتہ کونی۔ ٹھیک ہے۔ ساکوں نہ پچھ۔ 100 روپیہ ہئی تے ݙے تے چھوہر کھڑیا نیلے۔ ہاں۔ اخیر تے اے اپݨا جیڑھا نا مال گھدی ونڄ۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ ہݨ 100 روپیہ تاں اے گھدا چھوہراں، کتا چا ݙتا نے بادشاہ کوں، بادشاہ کتے کوں نال لا کے تے ٹر پئے۔ ٹھیک۔ ونڄ کے وزیراں کوں آکھیا، اینکوں چوتھی چونڈ اچ ٻنھ ݙیو۔ ٹھیک ہے۔ ٻنھیج ڳئن۔ او نوکر ہن، بادشاہ انہاں کوں آرڈر ݙیندا ہئی بھئی اینکوں جیڑھے نا ماس کھواؤ۔ اے جیویں ہݨ تساں ساکوں آرڈر ݙیندے وے، اساں جی صاحب کر کے بھڄدے ہیں تہاݙے۔ بالکل۔ نوکر ہیں نا تہاݙے۔ جی ہاں۔ اخیر اس ڳالھ سچی ہے کہ کوڑی ہے، بجلی لڳی کوئی فرق لڳا ہے تھوڑا۔ اخیر اوندے بعد جیڑھا ہے نا، ٻیا ہک بادشاہ آہی۔ اوں آکھیا، ونڄو، تساں ایویں کرو، میں اس کوں دھی ݙیساں۔ ٹھیک ہے۔ جیڑھا السلام علیکم۔ وعلیکم السلام۔ رمضان بھائی، حال ہے؟ آؤ بلوچو۔ حال ہے؟ جیڑھا the gate جیڑھا ہے نا حویلی والا، اے سونے دا ہوسی مسات۔ ٹھیک ہے۔ میں اس کوں ݙیساں دھی۔ ٹھیک ہے۔ اخیر انہاں آکھے، ٹھیک۔ او وزیر ہن، پھر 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 تھکن۔ جی۔ کہیں the gate سونے دا ہئی کونا۔ او ول ڳئن، انہاں آکھے، بادشاہ، حالیں دھی کوں آرام تے ٻاہوݨ ݙے، کنی تروندی تاں نہیں۔ ٹھیک ہے۔ کہیں دے گیٹ سونے دا کونی۔ ٹھیک ہے۔ اچھا، بادشاہ آکھے، ٹھیک ہے۔ اخیر ہک دیہاڑ آئی اللہ دی۔ کیا کھلدے رہے چھوہرو؟ اچھا، ٹھیک ہے، لڳا۔ ہک دیہاڑ اللہ دی آئی۔ ہاں۔ آپت وچ پئے پچھدن، کتا پچھدا پیا ہے چوہے کولوں تے ٻلی کولوں تے سپ کولوں۔ اچھا۔ جو اے تساں جو اے مہینہ تھی ڳئے، کھاندے پئے وے تے موٹے تھی ڳئے وے۔ اے ݙساؤ، اس دے اتے راضی ہیوے کہ ناراض ہیوے؟ ٹھیک ہے۔ انہاں آکھے، اللہ راضی ہووے، چھوہر ودیاں ساکوں گھیلی، ٹھیک۔ مسے مسے نکتے ہیں اتھوں۔ تے جیڑھا ہے نا آرام تے کھاندے پئے ہیں، اے شئیاں اڳے کݙاں کوئی اساں ݙٹھیاں؟ ٹھیک ہے۔ اے کھاندے پئے ہیں، ساکوں ٻیا ہݨ اتھوں کیڑھی جیڑھا ہے زیادہ شے ملسی؟ ٹھیک ہے۔ سپ جیویں پہلی آئی نا، سپ آکھے، ٻیلی ڳالھ ہے، اوندا احسان ہے، اللہ اوندا بھلا کرے، صرف میں اوکھا۔ انہاں پچھیا، توں کیوں اوکھا ہے؟ اوں آکھیا، میں ہاں ایویں چھٹے دا ہیلو۔ ٹھیک ہے۔ میں جیں تک کجے دے وچ سرکاں نہیں نا، تے پھراں نہیں، ایں تک میکوں مزہ نہیں آندا۔ ٹھیک ہے۔ بادشاہ دا پتر کھڑا ہئی سݨدا ٻاہروں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، سپ توں اوکھا ہے؟ اوں آکھیا، ہاں میں اوکھا۔ اوں آکھیا، اچھا ایویں ہے، آ ڄل۔ اے میکوں توں ٹکاݨا آپ ݙسیسیں جتھاں توں ہیں۔ میں تیکوں اسے جھا تے پچاݨا جو کہیں ڄٹ دے اڳوں نہ چڑھ ونڄیں۔ ٹھیک۔ ڄٹ تیکوں مار سٹیسی۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ سپ ٹر پیا ہے۔ تے بادشاہ دا پتر وی ٹر پیا ہے۔ ٹھیک ہے۔ مریندے، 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 مریندے سچ اسوں ننے۔ نے وڑن پہاڑ اچ۔ ٹھیک ہے۔ جیلے پہاڑ اچ ڳئن تاں سپ آکھے، بھئی ڳالھ سݨ بادشاہ، اے پتھر ݙٹھے؟ اوں آکھیا، ایں پتھر کوں ہٹا۔ اس پتھر دے تلوں اے سلنگ۔ ایں سلنگ دے وچ ہن کل نانگ۔ ٹھیک ہے۔ ہک نانگ ہے، او جیڑھا ٻیٹھے آدم زاد دے رنگ دا بݨا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ او کرسی تے ٻیٹھا ہوسیا۔ او ہے ساراں دا ساݙا سردار۔ ٹھیک ہے۔ جیڑھے لے توں اندر وڑسیں نا، او تیݙے منہ دو ݙیکھسی تے تیکوں ایہا ڳالھ کریسی جو اے انسان آ، تیں میݙے نال ٻہوں چنڳائی کیتی ہے، منگ جے شے منگݨی آ۔ ٹھیک ہے۔ توں اوکوں آکھے میݙی ہر شے ڈھیک ہے۔ جیلے او تریجھی دفعہ تیکوں آکھے نا منگ، توں اوکوں آکھیں جو ݙینے تے ایہو ڳل آلا مݨکا ݙے چا۔ ٹھیک ہے۔ ٻئی کئی شے نہ منگیں۔ ٹھیک۔ تے سپاں کن نہ ݙریں، اے تیکوں کجھ نہ آکھسن۔ صحیح ہے۔ اوں پتھر ہٹائے تے ݙٹھس، لالے آݨا کوئی کھڑیاں نی شوکدے، کوئی ایویں ودیاں نی ناچ کریندے، کوئی اکٹھے تھئے پیاں نی۔ اوں آکھے، دھی چودا پترا، اے سپ ایݙی وفائی کتھاں کریندے؟ اے کوئی چھڑیندن میکوں؟ ٹھیک ہے۔ اخیر اوں آکھیا، اچھا وڑ تاں سہی اللہ دے حیلے تے۔ اخیر او وڑ ڳئے۔ ٹھیک۔ وڑ ڳئے تاں او سپ نیوڑے۔ اوں آکھیا اپݨے سردار کوں، بھئی میکوں ایویں ڄٹ نپ گھدا ہئی۔ تے ایویں او فقیر ہے، جوڳی ہے۔ او میکوں ایویں جھکی رہندا ہئی۔ اپݨا رزق کماندا ہئی۔ اتھوں کولوں ایں پیسے ݙتن، میݙی ایں جان چھڑوائی ہے، تے اتھاں میکوں تیں تک اس پچائے۔ اوں آکھیا، آدم ذات، تیں ٻہوں میݙے اتے احسان کیتے۔ ٹھیک ہے۔ تیں میݙے ٻچے کوں بچائے۔ ٹھیک۔ منگ جے شے منگݨی آ۔ اوں آکھیا، میں بادشاہ ہاں۔ میکوں اللہ ٻہوں ݙتے۔ ٹھیک ہے۔ اخیر اوں آکھیا، تیکوں اللہ ٻہوں ݙتے۔ وت وی میں تیکوں آہدا پیاں جو منگ جے شے منگݨی آ۔ جیلے اوں آکھیا نا تریجھی دفعہ، منگ جے شے منگݨی آ۔ اوں آکھیا جو ݙینے تاں وت ایہو ڳل آلا مݨکا ݙے چا۔ اوں آکھیا، آدم ذات آ، میݙا ہاں کڈھ گھدئی۔ ٹھیک ہے۔ تے زبان میݙی ہے، اے زبان آدم ذات آلی نی۔ لا الہ سکھݨی کونی آ۔ اوں آکھے، ڳل آلا مݨکا گھن ونڄ۔ ٹھیک ہے۔ اوں آکھے، تے ایندی برکت کیڑھی ہے؟ اوں آکھے، ایندی ایہا برکت ہے، اینکوں جیڑھا ہے نا، توں ہݨ مٹھ اچ اسوں پیندا پییں، ݙو نفلیاں پڑھسیں چا۔ ٹھیک ہے۔ ݙو نفلیاں پڑھ کے تے توں آکھسیں، مݨکا میکوں ہݨے گھر پچا۔ اکھیاں نٹیسیں، جیلے اکھیاں بھلیسیں تے توں گھر ڳیا کھڑا ہوسیں۔ ٹھیک ہے۔ رات کوں سمسیں، ݙو نفلیاں پڑھسیں، توں آکھسیں، فضل میݙا سارا گھر اے سونے دا ہووے۔ اوں آکھے تے یکا سونے دا ہوسی آ۔ بادشاہ آکھے، واہ واہ، ٻیا منگدا کے شے آ میں خدا کر۔ اخیر اوں پڑھیاں ݙو نفلیاں، تے اوں آکھے، مݨکا میکوں ہݨے گھر پچا۔ اکھ نوٹیس تے جیلے بھالیس تے او گھر آیا۔ گھر چڑھ ڳئے۔ ہاں۔ اخیر اس دے بعد رات کوں سم ڳئے۔ ݙو نفلیاں پڑھیاں نے، ݙو نفلیاں پڑھ کے اوں آکھے، صرف میݙا گیٹ سونے دا ہووے، ٻئی کشائی نہ ہووے۔ ٹھیک ہے۔ فجر اچ اٹھن، گیٹ سونے دا۔ واہ۔ بادشاہ آ ڳئے۔ بادشاہ جو آئے تے بادشاہ آکھے، بھئی ڳالھ ایویں ہے، ٻیلی پترا، میں تیکوں ٻہوں غلط سمجھیندا ہم تے کملا سمجھیندا ہم۔ واقعی توں سیاݨے۔ نیوڑے بادشاہ ذال دو، ذال کوں آکھیس، آ بھئی اڄ اے کمال ہے تیݙے پتر دی۔ گیٹ سونے دا بݨا کھڑے۔ او جو ہے آئی، تے او بادشاہزادی ہئی، او ہک اللہ معافی ݙیوے، توں تے اساں تاں نہ سے۔ بالکل۔ اخیر اوں آکھے، حال ݙے بوداں دا، توں تاں آہدا ہیں جو تیݙا پتر کملا ہے۔ اوں آکھے، اے تاں کمائی ہک حیوان دی ہے۔ ٹھیک ہے۔ ہک حیوان چھوڑیس تے گیٹ سونے دا بݨا کھڑے۔ اوں آکھے، تے ترے ٻئے پئن جیسے پچھوں۔ ہاں۔ ݙیکھا، انہاں دیاں کیڑھیاں کمال ہن۔ اوں آکھیا، بس بادشاہزادی، میں کوڑا تے توں سچی۔ ٹھیک ہے۔ اخیر اس دے بعد جیڑھے نا، او لا لینا جیڑھے پھر کے ول ڳئے۔ ٹھیک ہے۔ بادشاہ آکھے، بھائی ڳالھ سݨو، میݙی دھی جوان ہے، میں تہاکوں اڳے آکھیا جو ونڄو پھیرا مارو، ہݨ ہی ونڄو ادھی چو تو کتھے پھیرا مارو۔ اخیر او جو آئن، گیٹ اڳوں سونے دا ہے۔ ہاں، بادشاہ واں گیٹ ہے۔ او تے دستی لڳے ڳئے۔ انہاں آکھیا، بادشاہ سلامت، سیاݨی جاہ تے ہک گیٹ سونے دا ہے۔ انہاں آکھیا، ونڄو اونکوں سݙ آنو۔ اخیر ولا پچھوں تے ولے، او پیو پتر کوں سݙ گھن ڳئے۔ بادشاہ آکھیا، میݙا قول ہے، میں دھی اسے کوں ݙیساں جیندا گیٹ سونے دا ہوسی۔ ٹھیک۔ تیݙا گیٹ سونے دا ہے، اے تیݙی اپݨی نونہہ ہے، تے اونکوں آکھے تے تیݙی ذال ہے، تے نکاح پڑھا تے اینکوں گھن ونڄ۔ ٹھیک ہے۔ اخیر ٹھیک ہے، او تے نکاح پڑھیندے، نکاح ہئی شوکت مولوی گھتݨ والا، 2 منٹ لڳے نیوے۔ اچھا۔ اخیر او تاں چڑھیندا تے گھر لڳا ہے۔ گھر جلے آئے نا۔ مولویاں تے چڑھݨ دی تہاݙی جلدی عادت ہے۔ ہاں، اے تے ساݙا اصول ہے۔ تے مولوی غلط ہوندن، اے چت مارݨ دے ݙاہ دن جیڑھا غلط ہووے تاں۔ ہاں، اوندے بعد جیویں جیڑھا ہے نا، کھلے کھلے ان پیچھے ان مزار تساں کے بھی۔ اچھا، سݨ۔ اوندے بعد جیڑھا ہے نا، او جو گھر گھن آئے نا، جیلے گھر گھن آئے تاں اوں بادشاہزادی دی پچھوں یاری آئی۔ اچھا۔ وزیر دے پتر نال۔ ٹھیک ہے۔ اوں وزیر دے پتر کوں آکھے، اے کے چکر ہے؟ تے میں جو ویندی پئی ہاں، تیرا حساب ہے۔ اچھا۔ اوں آکھے ایویں ہے، اس گیٹ دے وچ کوئی راز ہیا۔ ٹھیک۔ اے راز توں کڈھ کے آویں۔ اٹھ ݙیہاڑاں دے بعد یا مہینے دے بعد آویں، راز کڈھ کے آویں۔ اوں آکھے ٹھیک ہے۔ او ہئی کملا سیاݨا۔ اخیر اوں چا کیتے۔ او ساری ݙیہاڑ اللہ دے تاں ہن نہ سمدے۔ بادشاہ جو ہن۔ جیلے تھیندی ہے نا شام، او کھیݙدے ہن۔ ٹھیک۔ کھیݙدے اسے مݨکے نال ہن۔ مݨکے نال کھیݙ، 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 جیلے کتاں شام تھیندی ہے نا، جیلے تھکدے ہن نا، تے او ذال کوں آہدا ہے، ہاں، اے کرماں والی، اے مݨکا رکھ جا۔ ٹھیک۔ تے جوڑ کے رکھے۔ اخیر جیلے چھی ست ݙیہاڑاں گزریاں نا، ذال پچھ گھدا ہے، برباد تھی، اینکوں بھکا نہ ݙیو۔ اے نکیاں ڳیٹی ہے، تے توں جیڑھے نا آہدیں جو جوڑ کے رکھ چا، ایندے وچ کیڑھی برکت ہے؟ اوں آکھیا، واہ واہ کملی، تیکوں کس دا پتہ ہے؟ اے اسے دے منہ کولوں تاں توں آئی پئی۔ اوں آکھیا، میں ایں مݨکے دے منہ کن کیویں آئی ہاں؟ اوں آکھیا، اے گیٹ سونے دا بݨا کھڑے، اسے مݨکے دی وجہ کر۔ او ہݨ سارا حال ݙیندا پئے۔ ٹھیک۔ ݙوجھی ڳالھ اے ہے جو توں ݙو نفلیاں پڑھسیں۔ میں آنگوں عقل والا ٻال ہوسی نا۔ ہاں، نہیں، اوں سیاݨا میں آنگوں ٻہوں ہئی۔ اچھا۔ تے توں آکھسیں نا، میکوں ہݨے پیو ماء دے گھر پچا۔ اکھ نوٹیسیں تے نہیں نگو ساویں۔ میانگ دی کیاں سارو۔ اکھ نوٹیسیں تے بھلیسیں۔ تے توں پیو ماء دے گھر ڳئی کھڑی ہوسی۔ اوں آکھے، واہ واہ، ایہو جیہاں کوئی ڳالھ ہے۔ ہاں، او تے جیلے ستے نا، تے او کرماں والی کوں کتھاں نیندر آندی ہئی۔ اوں تاں پڑھیاں نا ݙو نفلیاں۔ اوں آکھیا، مݨکا میکوں ہݨے ہݨے وزیر دے پتر دو پچا۔ اخیر جیویں وزیر دا پتر ستا پیا ہئی، جو او نے وڑیے۔ وزیر دے پتر آکھے، کے؟ اوں آکھے، کے کیڑھی؟ کل راز اسے مݨکے چ ہا۔ اوں آکھے، ہݨ؟ اوں آکھے، نکلوں اتھوں۔ اوں آکھے، کیویں نکلوں؟ اوں آکھے، میݙا کم ہے۔ ݙو نفلیاں پڑھیاں نے۔ اوں آکھے، مݨکا ساکوں ست سمندراں دے پار پچا۔ اچھا۔ جیڑھلے اوں نفلیاں پڑھیاں نا، تے مݨکے انہاں کوں چائے، ست سمندراں دے پار پچا ݙتا۔ ٹھیک ہے۔ او تاں ہݨ اتھاں رہ ڳئے نا۔ تے او لالا جیڑھا ہئی ݙسݨ والا، او تاں پیا ہئی، فجر اچ اٹھے، ماشاءاللہ، نہ ہئی گیٹ سونے دا، تے نہ ہئی کشے، اونویں جیویں پراݨا ٹین ہا تے بھانویں بادشاہ the gate ہئی، اچھا۔ اوہو کھڑا ہئی، باقی کشے کو نہیں۔ ہر شے صفا ہئی۔ ہر شے صفا ہئی۔ فجر لے اٹھے، اوں آکھے، بھئی بابا، اے کے چکر ہے؟ گیٹ تے ساݙا سونے دا ہئی، اے کونی، تے میݙی ذال کونی۔ اوں آکھے، ٻچڑا ابا، جے کجھ ہے تیری ذال کر ڳئی۔ اوں آکھے، ایویں ہے، میݙی ذال متاں نے وڑی ہووے گھر، میں اونکوں کوئی تھولا ٻہوں اپݨا حال ݙتا ہئی۔ ونڄاں تے اوندے پیو کوں ݙساواں۔ او جو آئے اتھاں، اوندے پیو کوں کیتی ڳالھ بھئی تیݙی دھی تاں ایویں ایویں ڳالھ ایویں قصے نکل آئے۔ اوں آکھیا، میں بادشاہ ہاں، توں میݙی دھی تے بدنامی لینے۔ اوں آکھیا، ڈھک ݙیو الو دے پٹھے کوں۔ اوں پولیسیاں دے آرڈر کیتے، پولیس ہی کھڑوتے ہن، اسوں ستھݨاں دے وچ ݙاڈھے پیسے لکائے نے۔ او کھڑوتے ہن مسیں، انہاں ناپ کے تے اندر ڈھک ݙتا۔ کوئی چار ݙیہاڑاں، پنج ݙیہاڑاں گزریاں۔ او پچھلا بادشاہ چھوہر والا پیو جو تھئے نا تنگ، او جو ایویں پھرے نا، تے او ٻئے یار تاں پئے ہن نا ڈھکے۔ انہاں کوں آکھیا، یا تہاݙے مذہب کوں آکھے، تساں کیا پئے وے فجر شام ہاں تے چڑھدے آکھے۔ نوکراں کوں آکھیا، تے ݙیو آکھے انہاں کوں ہک ہک ݙنڈا پاسے کڈھو رسا، بھڄاؤ انہاں کوں آکھے۔ اخیر جیویں انہاں کوں تاں ݙتا نے چھوڑ۔ چھوڑ ݙتا نے، جیلے او گھر کولوں ٻاہر نکتے نا، کتے آکھیا، بھئی ڳالھ سݨو، تساں ونڄو، منع کونی، تساں نہ ونڄو، منع کونی۔ میں کھادی ہے نمک، میں نمک مردار نہ، میں سائیں دے پچھوں ویساں۔ میݙا سائیں ہے ڈھکایا کتھائیں۔ ٹھیک ہے۔ اخیر ٻلی آکھے، بھئی ڳالھ ہے، تیݙی میݙی لڳدی اصلوں نی۔ توں ݙینا ہے میکوں جتھے ݙیندیں چٻڑا۔ تے ایویں ہے جو ٹھیک ہے۔ میکوں توں آکھیں کجھ نہیں نا، وعدہ توں کر چا، ہاں۔ میں تیݙے نال ہاں۔ ٹھیک ہے۔ اوں آکھے، تیݙا میݙا وعدہ ہے، میں تیکوں کجھ نہ آکھساں۔ ٹھیک ہے۔ سئیں کوں ڳولݨا ہے۔ ہاں، اوں آکھے، ٹھیک ہے، میں تیݙے نال ہاں۔ چوہے کن پچھا نے، او پتریر، توں بھئی حال ݙے۔ اوں آکھے، اللہ دی مہربانی ہے، میݙی ݙوہاں نال نہیں لڳدی تہاݙی۔ ٹھیک۔ تے تساں میں ایویں ہک چٻا ݙتی ہونے نا، میں اللہ کوں دم ݙے چھڑیساں۔ ہاں۔ تساں میکوں پکا اعتبار ݙیو کہ تساں تھڑک نہ ونڄو سبھائیں کتھائیں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ وت میں تہاݙے نال آنا۔ میݙی جان ہی حاضر ہے اس سئیں تے۔ ٹھیک ہے۔ اخیر انہاں آکھیا بھئی ساݙا پکا اعتبار ہے تیݙے اتے۔ اساں تیکوں کجھ نہ آکھسوں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا ہݨ بالکل ٹھیک ہی وے، ڄلو۔ ٹر پئے۔ مریندے، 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 جیلے بادشاہ دی نگری تے آئے نا، تاں اڳوں کتے موجود ہن۔ کتے موجود ہن تے وݙے وݙے ٻلے وی بادشاہ رکھی پیا ہئی، او وی موجود ہن۔ تے پولیس ہئی بس چفیروں پہرا ݙے کے کھڑی ہئی۔ اخیر کتے تے ٻلی آکھے بھئی ڳالھ اے چوہا، اے ساݙے کولوں کم ٻاہر ہے۔ اے اساں نہ ونڄ سڳدے اتھاں۔ ہݨ چوہے آکھے تساں آرام تے ٻہو، ٹائم لڳسے نے، میں ساری ولدی گھن کے تے تہاݙے آن ݙیساں۔ ہاں، پچھیساں۔ ہاں، چوہا جیویں کھڑا ہئی نا اتھائیں، اتھاؤں کولوں شروع تھی ڳئے غور مارݨ۔ ٹھیک ہے۔ اتھاؤں جو ماریس نا غور، مریندے، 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 او سائیں دے خاص جیڑھے نا جیل آلے کوٹھے دے وچ غور نے کڈھی۔ اچھا۔ اتھاں جیڑھلے نکتھے، تاں او بادشاہ ستا پیا ہئی۔ پہلے تاں چوہا اوندے ڈھڈ تے چڑھے، انتے انتے سرکار مرکار کیتس، بھلا او ہلے نہیں، ڈال دا پیا ہئی رڄا۔ ہاں۔ اخیر اوندے بعد اوں جیڑھے نا نپ سنبھال تے جیڑھے نا پوچھڑی ایویں دبیس نا ناس، بھڄ کے اٹھی ٻیٹھا۔ ہک ݙو نیچی آئی تے ایویں ہتھ دی چھنڈک جو ݙتیس تے چوہا اتھا ڳیا پرے۔ اخیر جیڑھے نا ولا چوہا جو آئے نا اتے، اوں آکھیا، نا، توں اوہا چوہا تاں نی جیڑھا میں تیکوں ٻدھی رہیا ہم، جیڑھا ولا ولا اتے چڑھدیں؟ اوں آکھیا، ہاں تاں میں چوہا بے عقل دا پتر اوہو ہاں۔ تے توں میکوں بھکیندیں۔ اوں آکھیا، میݙے وچ چوکھی طاقت ہے۔ اوں آکھیا، تے ہݨ کے؟ اوں آکھیا، کتا تے ٻلی او پروں آئے کھڑن۔ تے بادشاہ ہی پہرا ݙتی کھڑے۔ ہݨ تیکوں اتھاں کیویں کتنی گھن آئی ہے؟ اوں آکھیا، چوہا، میݙی پرواہ نہ کر۔ کتے کوں تے ٻلی کوں آکھ، اگر میݙے نال وفائی کریندے وے نا، تاں میݙو مݨکا گھن آؤ۔ مݨکا ملدا ہے تاں میں بچداں، جے مݨکا نہیں ملدا تاں میں نہ بچدا۔ انہاں آکھیا، ٹھیک ہے۔ چوہا ولا پچھوں تے۔ اخیر اتھاں نیوڑے، اتھاں جے لڳے، کتے کوں تے ٻلی کوں آکھے، بھئی سنگتیو، ڳالھ سݨو۔ مݨکا بادشاہ منگدے۔ انہاں آکھے، تے مݨکا ہے کتھاں؟ چوہے آکھے، اے تاں اساں نہیں پچھا۔ ٻلی آکھے، روح تاں میݙا ایویں تھیندا جو ہک تیکوں چٻا ݙیواں چا۔ توں جو ڳئیں اس جا تک، تے توں کن اے نہ پچھیا جو تیکوں کوئی پتہ ہے جو اساں کتھوں ڳلیسوں۔ اخیر جیویں جیڑھے نا چوہا ولا ول آئے۔ ولا ول آئے تاں ولا چوہے پچھیا بادشاہ کولوں بھئی تیکوں کوئی مشک پاندی ہے، او کتھاں ہن؟ اوں آکھیا بھئی او ہن ست سمندراں دے پار۔ ٹھیک۔ جیلے چوہے سݨیا نا بھئی ست سمندراں دے پار ہن، اوں آکھیا ہݨ مݨکا تیݙا آیا پئے جو میں ہاں تارا، مݨکا تیݙا گھن آساں۔ ولا ول آئے پچھوں تے۔ پچھوں تے آئے تے ٻلی تے کتے کوں ݙسیس بھئی مݨکا لبھا پئے، بھئی کتھے؟ انہاں آکھیا، اوں چوہے آکھیا، مݨکا ہے ست سمندراں دے پار، تے تارا ہی میں چنڳا۔ انہاں آکھیا، بندے دا پتر بݨ، آرام تے کھڑو، آ ڄلو۔ اچھا بھئی ٹھیک ہے۔ لے وڑن۔ جیلے ڳئے نا دریا دی مݨی تے۔ کتے آکھیا، بھئی حال ݙیو۔ ٻلی آکھیا، میں مسیں جو ادھ دریا تراں تاں، نی تاں اڳوں تے میݙا جواب ہی آ۔ چوہے آکھے، ڳالھ سݨو۔ کتے کوں آکھیس، میکوں نیوݨ دی شوق کیا۔ خاص میں تیݙے کناں دے وچالے اچ ٻاہساں۔ نیویں، سودا وارے کھاوی۔ تے میں تیݙے کناں دے وچالے اچ ٻاہنا۔ چوہا سیاݨا ہئی۔ اوں آکھیا جو اے ہیٹھوں تے کریسی تھنی، تے ایندا ٻݙسی منہ، اے وی مرسی تے میں مرساں۔ جو ہیٹھوں تے منہ نہ کریسی، تاں میں بچ ویساں سکے تے۔ ایں منہ ہیٹھوں تے نہیں کرݨا، میݙے تے پاݨی نہیں آوݨا، میں پسݨا نہیں تے میں بچ ویساں۔ اخیر بھئی ٹھیک ہے۔ اخیر نے وڑے، کتے کوں آکھے ٻلی کوں بھئی توں ہی چڑھ آ، تے چوہے کوں آکھے توں چڑھ آ۔ کتے ٻلی کوں آکھے چوہے، ہٹ میکوں تاں اپݨی فرنٹ سیٹ اچ ٻاہوݨ ݙے، تے توں پچھوں ٻاہویں۔ ہاں، توں پیدان تے لڳیا۔ چوہا تاں خاص کناں دے وچالے دے وچ ٻیٹھے تے نا۔ اخیر، ہاں، کتا ٹھل پیا۔ مریندے، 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 لنڈی تے مکاؤں۔ ست سمندر پار سئی سٻئی نال اے ٹپ ڳئے۔ کتا انہاں ݙوہاں کوں گھن ڳیا۔ اتھاں نے وڑن، پتہ شتہ کیتا نے۔ ایہا ڳالھ چھڑی پئی ہئی۔ بھئی جیڑھا ہے نا، ایویں ٻیٹھا ہئی مارکا، بھئی کوئی بادشاہ یار آئے، ساݙے ملک اچ ہک ذال اس، ہک آپ ہے، ایݙا امیر تھی ڳئے جو بنگلہ سونے دے تے پوائی کیتے تے گیٹ سونے دے تے شہر دے سیاݨے پاسوں تے اے کے چکر ہے؟ جاں ٻلی تے چوہے سݨے نا، پچھوں تے وال آئے۔ انہاں آکھیا بھئی بنگلہ تے اوہو ہے۔ کتے کوں آکھے نے بھئی اے ڳالھ تے کسے۔ ہݨ ٻلی آکھے ݙیکھاں میں وینی آں پتہ کرینی آں۔ جیلے ٻلی آئی ہے نا اوں بنگلے دے نزدیک، تے او بادشاہزادی کوں تاں پتہ ہئی نا ٻلی تے چوہے دا۔ او پہلے پہرے دار اسو جیڑھے نا ٻلے وݙے وݙے تے کتے موٹے موٹے فوج دے نال کھڑائی کھڑی ہئی۔ فوج کوں آکھے اے بھئی تہاݙی ڈپٹی ہے، ٻلا آوے یا کتا آوے، اے چھوڑ ݙیوائے اوندے اتے۔ اخیر ٻلی ول آئی، ٻلی آکھے کتا ڳالھ ایویں، اتھاں کم چوہے تے۔ ساݙا کم نی جو ٻلے وی کھڑن وݙے وݙے تے کتے وی کھڑن۔ چوہے آکھیا بھئی تساں ہٹ ونڄو، ٹائم لڳسنے۔ تے میں شروع اتھاؤں تھیساں۔ میکوں جان ٻہوں پیاری ہے۔ ہاں، جو کہا میں ٻلے دے وٹھ اچ نہ چڑھ ونڄاں۔ اخیر چوہا اتھاؤں شروع تھی ہے۔ اتھاؤں شروع تھی ہے نا، خاص جیڑھے نا، او جو کوٹھے دے وچوں غور نے کڈھی۔ ٹھیک ہے۔ لک کے ٻہہ تھئے، شام the time ہے، بادشاہزادی ہݨ اوندو بھکیندی ہے، تے وزیر دا پتر اوندو بھکیندے، انہاں دی کھیݙ ہے۔ جیڑھلے تھکن، ولا ولن، تے ستن نہ جیڑھلے، تے بادشاہزادی اونکوں منہ پا کے تھمدی ہئی مݨکے کوں۔ ٹھیک۔ چوہے آکھے، الو دی پٹھی، اے میں تیݙا منہ چوں کیویں کڈھساں؟ اے توں جو منہ چ مݨکا ماء پرنا کے رکھ پئی، اتھوں میں کیویں کڈھساں؟ اچھا، چوہے آکھے، ٹھیک ہے، میں چوہا۔ جیلے نیندر آئیس نا، اوں ٹپ کھا کے نا، ہک ݙو بھرکاݨی اوندے ڈھڈ تے کھا کے نا، تے او جیڑھی ہے نا پوچھڑی، تے دبیس نا نک اچ۔ تے جیلے نک اچ پوچھڑی دبیس نا، تے نک اوندے کوں سرکار تھی ہے، اوں اچھوں جو کیتا ہے نا، اتھاں ڳیا مݨکا۔ چوہا تکھے تکھے مݨکا چیندا ڳیا۔ غور اچ وڑ ڳئی۔ غور اچ وڑ ڳئے تے اوں ہی مقصد دے قطرہ نک تے ہتھ مل کے پاسا اترا کے او سم پئی۔ اخیر چوہا آ پہنچے ٻلی تے کتے کولوں۔ انہاں کوں آکھیس بھئی اے مݨکا ہی نے، میݙی وفائی پوری تھی ڳئی۔ اگر تہاݙی صلاح ہووے تاں میں آپ نہ چئی آواں۔ انہاں آکھیا، نہیں، نہیں، توں نہ چئی آ، توں ہیں چھوٹا، تیکاں ڈٹھا ویسی۔ کتے آکھیا، میں آپ چیناں۔ اچھا بھئی، ٻلی تے چوہے آکھیا، بھئی ٹھیک ہے، توں ساکاں وݙے ہیں، بس توں چا۔ کتا کھل پیا۔ چوہا وت فرنٹ سیٹ اچ ٻہہ ڳیا۔ کتے دے کناں دے خاص وچالے۔ تے ٻلی پچھوں، پچھوں تے روانہ۔ لڳے ہن، لڳے ہن، لڳے ہن، لڳے ہن۔ جیڑھلے آخری دریا دی میں تھولی ہک منزل راہندی ہئی۔ اے ڳپل۔ جو کنوں کتے جو سݨے نا، کتے دی بھونک۔ تے کتا جو بھونکا ہے نا، تے وات اچ تاں مݨکا ہس، او مݨکا جو ڈٹھے نا، دریا دے وچ نے پیا۔ کتے آکھے ٻئی دے سامݨے، بھئی ہا، اوں آکھے مݨکا دریا اچ ڈٹھا ڳئے۔ چوہے آکھے میکوں ٻاہر کھڑا چا مݨی تے، وت جیڑھی ڳالھ ہوسی کریسوں۔ چوہے کوں ݙر ہئی بھئی کتھائیں میکوں اے مارے نی پاݨی دے وچ۔ جیلے ٻاہر میدان تے کڈھ کے چوہے کوں تے ٻلی کوں کھڑایا نا کتے، کتے آکھے ݙسا، چوہے آکھے اوہو کتے دا پتر جو ہیں، ہیں؟ کتا جو بھونکے، تے توں کتے دا پتر ہے نا، جو توں وی بھونکݨ لڳ ڳئیں نال۔ تے تیکوں نہیں پتہ جو مݨکا میں چئی ودا، میݙی کتنی محنت کوں تیں ضائع کیتا ہے۔ اوں آکھیا، ہݨ میں ہیݨا تے ݙاڈھا ہوواں تاں میں تیکوں سروں مکا چھوڑاں پیا۔ ٹھیک ہے۔ کتے آکھے چوہے کوں بھئی توں ٻہوں سیاݨا ہیں، توں ݙسا، ہݨ کیڑھا کم کروں؟ اوں آکھے، ایویں ہے، میں ٻیٹھاں دریا دی مݨی تے، میں انتے ٹرپ ماراں تاں سمجھائے جو مݨکا انتے ہے، جو میں انتے ٹرپ ماراں تاں سمجھائے مݨکا انتے۔ اوں آکھے، کیوں؟ اوں آکھے، یار، خدا کوں یاد کرو چا، تساں ایہو کم کرو۔ ݙیکھو، وڑو تاں سہی، وچ وڑ تاں سہی۔ اوں آکھے، ٹھیک ہے۔ کتا وڑ ڳئے۔ وڑ ڳئے نا تے چوہا انتے ٹرپ مارے تے انتے وی، او اونکوں رضا تے تھکیندا ہئی۔ ٻیا چوہے کوں کیڑھا پتہ جی مݨکا اتھائیں پیا ہے۔ ٹھیک ہے نا؟ جیلے کتا چنڳا تھکے نا، کتے کوں آکھے، ٹٻی مار، تاں مݨکا لبھسی آ۔ ایویں بھڄݨ نال مݨکا لبھدے؟ کتے جو ٹٻی ماری ہے، کتے مݨکا ڳول گھدے۔ چا کے ٻاہر نکل آئے۔ جیلے ٻاہر نکتے نا، مݨکے کوں ایویں کتے رکھے چا، تے او تھکا آیا جو ہئی، آپ مݨی تے ٻہہ تھئے تے پاݨی پیوݨ لڳ ڳئے۔ ہل آئی ٻیٹھی۔ ہل ٻیٹھی ہئی جیویں نا، تے اوں ݙٹھے نا بھئی اے کے شے رکھیس، مزیدار شے۔ او جو آئی ہے نا، جھاٹ جو ماریس، او زمب وچ پا کے تے ٹاہلی ایں تے ڄنڈی دی، سکی ڄنڈی کھڑی ہے، اوندے اتے چڑھ ٻیٹھی ہے۔ کتے آکھے، بھئی مݨکا؟ اوں آکھے، او تیݙی ماء چائی ٻیٹھی ہے۔ او ݙیکھ اتوں تے درخت دو دید مار۔ اوں آکھے، تے ہݨ ایں کݨ کیویں گھنسوں؟ اوں آکھے، اوں کݨ کیویں گھنسوں؟ جو ہݨ میں ہاں اتوں تے چمبڑدا۔ میں نے تاں وڑساں اس جا تک۔ صرف ڳالھ ہے جو او تاں چونج نال میݙیاں تاں آندریں کڈھ گھنسی۔ میں تاں ایں نہ ویندا۔ تے ٻلی کوں آکھیا، تیݙی طاقت ہے تے توں چڑھ ونڄ۔ اوں آکھیا، نہیں، میݙی طاقت ہی نہیں، میں نہ چڑھ سڳدی۔ چوہے آکھیا، وا ہک طریقہ ہے۔ انہاں آکھیا، کیڑھا؟ اوں آکھیا، تساں میݙی لہاؤ چا کھل، میݙی ڄنگھ نال تے ٻنھو نکا جیݙا دھاڳا۔ دھاڳا ٻنھ کے انوں پکا ٻنھ رکھو، جو او چونج مارے نا تے میں نال چوا نہ ونڄاں۔ تے اوندے بعد اے چونج مریسی، لمے تے ݙیکھسی۔ وت ٻئی چونج مریسی، ابھے تے ݙیکھسی۔ تہاکوں موقع لڳ ویسی تے تساں جیرھے ابھے تے جو ݙیکھسی، لما جیرھا جیویں ٻیٹھا ہوسی نا، چھٹ کے ڳچی چ لڳ ویسے۔ مݨکا کھس گھنسو، میݙے مرݨ دی خیر ہے۔ انہاں آکھے، ڳالھ تے ٻیلی صلاح ٻہوں چنڳی ہے، چوہا تے تیکوں ماروں کیویں؟ اوں آکھے، میں سائیں دی وفائی کرݨی ہے۔ ٹھیک ہے نا؟ تساں میݙے توں چمبڑا لہاؤ۔ چوہے توں آ چمبڑا لہائے، ٻلی اپݨی جاہ تے روندی ہے، کتا اپݨی جاہ تے روندے، بھئی ساݙا وعدہ تھی آیا ہے، اساں ایکوں مارا ہی نہیں۔ مݨکا اے بھیݨ چود گھن آئے، ہݨ اساں ایکوں مریندے پئے۔ مار کے اونکوں اوندی چمبڑا لہا گھدا نے، جیلے او رسا تے دھاڳا چا ٻدھا نے، دھاڳا ٻنھ کے نال رکھا نے، ٻلی ابھوں لک ٻیٹھی ہے تے کتا لموں لک ٻیٹھے۔ او جیویں لتھی ہے نا گوشت کوں ݙیکھ کے، تے اوں جو ماری ہے نا چونج، تے ݙٹھس ابھے تے، تے اے پیس کتا ڳچی۔ او کتے آکھے نا، توں مݨکا چا کے وت توں درخت تے چڑھ ٻاہویں۔ ٻہوں سائیں پورا کر سٹے۔ مݨکا تاں چائے ٻلی تے کتے، تے زنباں نال اوندی اتھائیں گوپھی چا بݨائی نے۔ نشانی نال لئی آئے۔ بھئی جیندے ہوئے ہوسے تے بادشاہ جیندا ہویا، تے بادشاہ ای جھا تے ضرور ہی آسی۔ اوں آکھے، نشانی لا کے ٹر پئے۔ جیلے ڳپل ڳئے نہیں، میل کھن ڳئے ہوسن۔ تے ݙٹھا نے نا، او پچھوں کرماں آلی دی جو اکھ کھلی ہے، تے اوں بادشاہ وزیر آلے پتر کوں اٹھائے، اوں آکھیا، برباد تھیویں، نہ یا مݨکا، نہ یا بگا، ایہو سونے the gate, نہ یا سونے دا کمرہ، بس برباد تھی ڳئے، اے ہݨے ساݙے سر تے آئے۔ بھئی توں ایویں کر، کتے تے ٻلے کڈھ تے فوج کوں کڈھ، اے کتا تے ٻلا گھن ڳئے ساݙے کولوں مݨکا۔ اخیر او پچھوں مل پئن۔ مل پئن تاں ٻلی آکھیا، ڳالھ ایویں ہے، اے ایویں نہ بچدے۔ اوں آکھیا، کیویں بچسوں؟ اوں آکھیا، پھند مار ونڄے، اکا۔ جو ڳئے ہوسے بچ، تے سائیں تک مݨکا ویسوں گھن۔ جو مر ڳئے ہوسے، تے جان چھٹی۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اخیر او تاں اسے لے پتہ لڳے، آ پئن۔ نہ، ٻلی آکھے، ایویں کر، مݨکا میکوں ݙے چا، میں مݨکے کوں ہاں نڳلیندی۔ نڳلیندیاں۔ ٹھیک۔ اگر میں وی بچ ڳیوم تے توں وی بچ ڳیوں، تے اے مݨکا گھن ویسوں مالک تک۔ جے ݙوہیں مر ڳئے ہاسے، تاں پچھلا تاں مݨکا نہ نیوین نا۔ ٹھیک ہے۔ پچھلے، ٹھیک ہے۔ او تاں مݨکا نہ نیوین نا، او کوئی میݙیاں انہاں پیٹ پارݨے یا آندراں کڈھݨے۔ جیلے انہاں کوں پتہ لڳسی بھئی مر ڳئی ہے، او پچھوں تے ولے ویسن، مݨکا انہاں دے ہتھے نہ آسی۔ کتے آکھیا، ڳالھ تاں صلاح دی ہے۔ اوں ٻلی چا ہے نڳلا۔ نڳلا تے اوں آکھیا، ݙیکھو میں ماری وینی ہاں، وت توں ایویں کریسیں، پیٹ پاڑ کے تے توں بچ ونڄیں تے اے مݨکا توں گھن ونڄیں سئیں تک۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے۔ اخیر آپ ہن ٻلے، او ݙاڈھی عزت کیتی نے ٻلی دی، تے کتے آپ ہن تے انہاں عزت کیتی ہے کتے دی۔ او مار ڳئن ݙوہیں پھند۔ پھند مریندی مریندی جا تے ٻلا مار سٹے ٻلی کوں۔ کتا بچ ڳیا۔ جیلے کتا بچا ہے، تے جیلے سارے او نکھتے نہ پرتے، تے اوں ٻلی دو ڳیا، ٻلی کوں ہلایا تاں ٻلی ختم ہے۔ ٻلی دا پیٹ چا پاڑیس، مݨکا چا کڈھیس۔ ٻلی دی اتھائی گوپھی بݨا کے، ٻلی کوں لکا کے، نشانی لا کے تے کتا منہ اچ مݨکا پا تے ٹر پیا۔ کتا ٹر پیا تاں مریندے، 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 مریندے کئی ویلا رات دا ہئی، کتاں کولوں، ٻلاں کولوں لک چھپ کے، کندھاں توں چڑھ کے تے اوں جیڑھے نا ونڄ کے تے بادشاہ دے پتر کوں ݙتے چا۔ اوں آکھے، اے مݨکا ای تے ہݨ توں تے اساں عشق اللہ۔ اوں آکھے، عشق اللہ نہیں، توں جان بچا، توں فیاݨی جا تے کھڑوویں کتا، میں پہلے ایویں کراں جو میں پہلے انہاں دا پتہ کراں۔ اوں پڑھیاں ݙو نفلیاں، ݙو نفلیاں پڑھ کے تے اوں آکھے، مݨکا میکوں ہݨے ہݨے وزیر دے پتر دو تے اپݨی ذال دو پچا۔ جیلے اتھاں اوں اکھ نوٹیس تے بھالیس تے او ڳل اچ ٻاہیں پا کے ݙوہیں ہکے منجے تے نندرا۔ ولا اتھاں جیلے بادشاہ دا پتر ڳئے، اوں پڑھیاں ݙو نفلیاں، اوں آکھیا، مݨکا انہاں کوں چا تے بادشاہ ایں میݙی ذال آلے، میݙے سوہرے دے تخت دے اتے گھن ونڄ۔ اڳوں نے رکھے نے۔ اخیر اوں پڑھیاں ݙو نفلیاں تے مݨکے چائے انہاں کوں۔ بادشاہ ٻیٹھا ہئی، مقصد ہے، او کیشے سݙیندن۔ کچہری۔ کچہری لئی پیا ہئی۔ اوں کچہری دے وچ اڳوں ونڄ کے تے منجا نے رکھے۔ اوں آکھیا، بادشاہ سلامت، کچہری تے آرڈر پچھے لاویں ودا، اے تیݙی دھی ہے، اے وزیر دا پتر ہے۔ توں میکوں آہدا ہیں جو تیں ویچ چھوڑی ہے۔ ہݨ حال ݙے، دھی تیݙی ٹھیک ہے کہ میں ٹھیک ہاں کہ وزیر دا پتر ٹھیک ہے؟ اوں آکھیا، توں ٹھیک ہے تے اے ݙوہیں غلط ہن۔ انہاں آکھیا، ایویں کرو، جہان دا کجا گھن آؤ، آرڈر کیتے۔ اوں آکھیا، جہان دا کجا گھن کے تے اے جیویں پئن، اتھائیں پئی جا دے اتے انہاں دے اتے سٹو، انہاں کوں بھا لا ݙیو۔ بس، اے میݙا آرڈر ہے۔ او تاں ڳئن سڑ۔ ٹھیک، ٹھیک۔ اوں آکھیا، بادشاہ سلامت، خیر ہووی؟ اوں آکھیا، خیر نہ ہووی، ایویں نہ ونڄ۔ میݙا بادشاہواں کول ہے، میں تیکوں دھی ݙتی ہے، او خراب نکل پئی ہے۔ اے میݙی دھی ٻیٹھی ہے، اے توں نکاح کر چا تے اینکوں گھدی ونڄ۔ اوں آکھیا، اڳے ہک بھونڈݨ کن تاں رڄاں، ہݨ ݙوجھی نیواں۔ اوں آکھیا، ایویں ہے، میں سونہہ تاں نہ چا ݙیندا، اولاد دی جیڑھی ہے نا مت، اے کھری چ ہے۔ اوں آکھیا، ہک میکوں وعدہ ہے، اے قرآن پڑھی آیا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ اے قرآن پڑھی آیا، اگر قرآن تے اعتبار آندے تے اینکوں گھدی ونڄ۔ اوں آکھیا، قرآن تے میکوں اعتبار آندے۔ اوں آکھیا، آندے تے اینکوں گھدی ونڄ۔ اوں نکاح چا کیتے، نکاح کر کے ذال کوں نال لا کے آ وڑے کتے دو۔ کتے کوں آکھیا، ہݨ؟ کتے آکھیا، بھئی ایویں ہے جو ہݨ کے؟ ہݨ تیݙے نال ذال ہے، تیݙا راہ تیݙا تے میݙا میݙا۔ اوں آکھیا، ایں نہیں۔ وینے ہیں، اوں ایویں کرینے، ایں ذال کوں اتھائیں ٻلھینے ہیں چا، پہلے وینے ہیں چوہے دو، جتھے توں چوہے کوں پور ہیں، وت وینے ٻلی دو، ولا ولسوں تے اے ذال گھدی ویسوں۔ نہیں تے میں اے ذال چھوڑ سڳدا، چوہے تے ٻلی کوں نہ چھوڑ سڳدا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، ٹھیک ہے، تیݙی مرضی دی ڳالھ ہے۔ اخیر ولا اتھاؤں ڳئے، چوہے دو تے ٻلی دو۔ اتھاں بادشاہ انہاں دے جیلے ڳئے نشانیاں لڳیاں پیاں ہن، اتھاں ارمان کیتے بھئی واقعی تساں میݙے نال وفائی کیتی ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ واقعی میݙے نال وفائی کیتی ہے تساں۔ ولا پچھوں تے ولے، ولا جیلے اتھاں کتے کوں نال لائے، اپݨی ذال کوں نال لا کے گھر ول آئے۔ گھر جیلے آئے، رات کوں ستے، ݙو نفلیاں پڑھیاں نے، اوں آکھے بنگلہ ای سونے دا ہووے، تے گیٹ ای سونے دا ہووے، ہر شے سونے دی ہووے، اوندی ہر شے سونے دی آ۔ او ٻیٹھے نی اتھاں تے میں ٻیٹھا میں اتھاں۔ سر وی۔